أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما تلك بيمينك يا موسى؟ قال هي عصاي أتوكأ عليها وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى. صدق الله العظيم. قرآن کریم کی اس آیت مبارکہ کے اندر اللہ تبارک و تعالی نے حضرت موسیٰ علیہ السلام کا مختصر سا تذکرہ فرمایا ہے۔ آیت کے ذیل